السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الذین کفروا ويصدون عن سبيل الله والمسجد الحرام الذي جعلناه للناس سواء العاكف فيه والباد ومن يرد فيه بإلحاد بظلم نذقه من عذاب أليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ نوں گپ بیت ہما کسانی کہ کفر و انکار ءِ راہ ءَ روان۔ ان الذین کفروا، بشک ہما کسان کہ کفر ءِ راہ گچین کرت، ویصدون عن سبیل اللہ، و مردمانا چہ اللہ ءِ راہ ءَ دور دارگ ءِ جہد و کوششش کو، و والمسجد الحرام، و مردمانش چہ مسجد حرام ءَ دور دارگ ءِ کوشش کو، اہل ایمانش نشت کہ مسجد حرام ءَ بیاین۔ و حالانکہ مسجد حرام ءِ وتی حیثیت، چاگردی حیثیت پہ بنی نوع انسان ءَ آ چیے؟ الذی جعلناہ للناس سواء، مسجد حرام پہ کل بنی نوع انسان ءَ برابر ہے۔ پہ کلاں مسجد حرام ءِ دروازگ پچ، پہ ہر کلمہ گوئی ءَ۔ آ کلمہ گو سواء العاکف فیہ والباد، کسے کہ جہمنند انت مکہ مکرمہ ءِ تہا، یا کہ ڈن و دری مردمے، در ملکے، در قومے، چہ دگہ علاقے و چہ دگہ راجے و دمگے ءَ پیداگے۔ جعلناہ للناس سواء۔ اللہ فرمان کن، اے بیت ءِ دروازگ یک پیم و یک کچ ءَ پچ انت پہ اے تمام مردم۔ نو ادا پچا کفرش کو، ویصدون عن سبیل اللہ، یکے کہ چہ اللہ ءِ راہ ءَ مردمانش دور داشت، والمسجد الحرام، و چہ مسجد حرام ءَ ہم مردمانش دور داشت۔ آ کسے کہ کلمہ اش ونت ات و اہل اسلام اتاں، آیانا اجازہ نیست ات کہ بیت اللہ ءِ تہا بیاینت و نماز بواننت۔ و اے اجازت ہما روچی رسیت کہ اللہ رب العزت ءَ وتی رسول ءِ دعا قبول کرت و عمر دیم دات کہ برو اللہ ءِ رسول ءِ غلامی ءَ قبول کن، برو اللہ ءِ رسول ءِ کوشانی پانگ۔ سبحان اللہ۔ سواء العاکف فیہ والباد ومن یرد فیہ بإلحاد بظلم۔ کسے کہ لوٹیت کہ بیت اللہ ءِ حد و حدود ءِ تہا، اللہ ءِ بیت ءِ معاملہ ءِ تہا بدرفتاری بکنت، چوٹ رواجے و راہے بزوریت پہ ظلم و ناشری و ناجائزی، نذقہ من عذاب الیم۔ اللہ فرمان کن، گڑا من چاشیناں آرا یک دردناکیں عذابے۔ کسے کہ بیت اللہ ءِ بابت پہ چپی و چوٹی برو، اودا اللہ ءِ حکم و فرمانانی خیال و رعایت مکن، نذقہ من عذاب الیم، آرا من چاشیناں دردناکیں عذابے، انچینی کہ آئی درد ہچبر چہ آئینی دل و دماغاں دور نہ ایت، انچیں دردے کہ آئینی جان، آئینی مال، آئینی اقتدار و اختیار، آئینی ہست و نیست، آئینی تمام چیز در کاینت و رونت ہما دستا کہ آیاں گوشت، ما و ایشرا ہچ وتی کش و گور نیلیں۔ عذابی دنیا ءِ تہا و عذابی آخرت ءِ تہا۔ ادا شروع انت ہمے گپ و بیان کہ اللہ رب العزت ءَ پہ کفر کنوکاں چے فیصلہ کرتہ و پہ ایمان واہنداں چے فیصلہ انت اللہ ءِ۔ اے تمام فیصلہ وتی وقت و فرصت ءِ تہا کاینت و بنت و آ کساں کہ چوٹ رواجی زرت، آیاں ہم وتی قیمت گپت، آیاں وتی چپ و چوٹیں راہ و راہبندانی منزل شت و گپتش کہ آ بدر ءِ ہما کورچات ات کہ اے تمامینان برت و ہمودا بار دیگ بوت و دور دیگ بوت، نہ قبری نامش بوت و نہ نام و تواری، نہ عزتی، نہ ایمانی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.